السلام علیکم گائز۔ اڄ جی اے جیڑھے ساݙے ہتھ ہے ݙنڈے ݙیہدے پئے وے، اے ہن سوانجڑے دے ݙنڈے۔ انہاں کوں ونڄ کے اساں رہاوݨے۔ تے اوندے علاوہ کجھ ٻوٹیاں رہایا سے لاسٹ ٹائم، مالٹے، بلکہ نیبو ہئی ہک، انار تے امرود۔ او رہائے سینٹر دے وچ۔ ہݨ جیلے زمین کوں ہل مرینے ہیں تے اوکوں جیڑھا نا ہل آلے کوں تھیندی ہے تھوڑی جی تکلیف۔ اور انہاں کوں پٹ کے تھوڑا سائیڈ تے بنے تے رہاوݨے۔ تے او ہی کم کرنے۔ تے میرے نال ماکھا ہی نال ہے۔ اڄ ویسوں اے کم کریسوں تے تہاکوں ݙکھیسوں کیویں محنت کرینے۔ اے ماکھا جی نال ہن۔ ماکھا جی، تیار ہے سائیں؟ بالکل تیار ہے۔ بس کم اڄ چھکو چھک منڈو منڈ کر چھوڑنے۔ آئے ودے اتھاں پنڈی چوں، اتھاں جو آئے ودے کوئی کم شم کروں نا اپݨے ہتھوں۔ اساں جی ہݨ اپݨے کھیتیں اچ آ چکے ہیں، جتھوں اساں پٹݨا ہے ٻوٹیاں جیڑھیاں رہدی ہن پہلے۔ ہک نیبو رہدا کھڑا ہئی، ٻیا چھوٹا امرود ہئی تے انار ہئی۔ انہاں کوں پٹ کے ٻئی جگہ تے چینج کر کے رہسوں، جتھاں پہلے، مطلب جتھاں کوئی ٹینشن نہ ہووے۔ اتھاں اے رہدے کھڑن نا، ݙیکھو، اے سانول ماکھا جگہ بݨیندا پئے۔ اے بالکل اتھوں ٹریکٹر لنگھدے نا، جیویں اتھوں کر کے ہل شل مارݨ کیتے تاں ویلے اتھاں جگہ تھوڑی ملدی ہے، جیویں اے تھی ڳئے۔ ہک نیبو اے کھڑے چھوٹا، اے کوئی اتھاں رہاوݨے پٹ کے، ٻیا اے والا امرود کھڑے، اے کوئی رہاوݨے۔ انہاں کوں پٹ کے اے جی جگہ تے رہسوں جتھوں کوئی ٹینشن نہ تھیوے۔ اے کن سانول، اے ہݨ سانول ماکھا اے پٹیندا پئی، ایکوں تھݙیسی اتھوں۔ اتھوں تھݙ کے ول ٻئی جگہ تے اساں رہیسوں۔ ایندے علاوہ جیڑھے اساں پہلے رہائے ہن نا، او تہاکوں ݙکھینا۔ اے ہے وے انجیر۔ اے انجیر دا پودا ہئی وے، ݙٹھے وے، اے اتھوں ہݨ پھپھوڑ مریندا پئے، کیونکہ اے سٹ ڳیا ہے سارا کجھ نا۔ تے ایندے علاوہ وݙا امرود اے کھڑے وے۔ لاسٹ ٹائم جیڑھا اساں رہایا سے، ایندی ہائٹ ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا تھیا کھڑے۔ پھل ہی چائی کھڑے۔ پھل ہک داݨا چائی کھڑے، کیونکہ موسم ہے کائنی نا۔ ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ۔ تے ایندے علاوہ ہک لاسٹ مٹھڑی اساں رہائی ہئی، او وی تہاکوں ݙکھینا۔ او ماشاءاللہ، ایندا سائز ݙیکھو مٹھڑی دا۔ ݙیہدے پئے وے۔ اے ماشاءاللہ ٻہوں وݙی تھئی کھڑی ہے۔ اے ایں پھیری انشاءاللہ پھل چیسی، مطلب گرمیاں ہݨ آسن نا، اے اتھوں پھل چیسی۔ تے ایندے علاوہ جیڑھے اساں سوائنے پٹ آیا سے، ابو ہوݨی اتھائیں کھڑے ہن، ابو تے بھرا آکھے کہ اتھاں نہ رہو، کیونکہ اتھاں ہوندی ہے، جگہ ہوندی ہے مطلب چھاں آلی یکی، تے اتھاں مشکل تھیسی۔ تے اے ول ہݨ روڈ دے نال جیڑھی زمین پئی ہے، اتھاں ڄل ڳئے، اتھاں رہسوں، جیڑھے سوائنے اساں چائی ودے سے۔ اوندے علاوہ جیڑھے اے ٻیاں ٻوٹیاں ہن، سانول پٹیندا پئے، انہاں کوں پٹ کے اساں اڳلی جگہ تے رہسوں۔ باقی تساں خوبصورتی چیک کرو، الحمدللہ۔ ماشاءاللہ، اے امباں دا باغ ہے، اپݨا باغ ہے، الحمدللہ۔ اے باقی اے ٻوٹا بڑا خوبصورت تھیا کھڑا ہے، امرود کلر ہی بڑا پیارا ہے۔ تے ایندا لاسٹ ٹائم پھل ہک ݙو چاتے ہاسی، او میں پٹن، بڑے مٹھا ہن، اے ہی مطلب مٹھا ہوسی انشاءاللہ، صاف ستھرا۔ ہاں سانول، کل پاݨی لایا، اوں پاݨی لایا سے نا، جگہ ایسی نہیں، کوئی تکلیف تھیندی پئی ہوسی ہے نا؟ باقی اونویں بازار ہی ونڄ کے ٻئے ٻوٹے اساں گھن آوݨے ہن، ٻئے ٻوٹے سوچیندا کھڑا میں کیڑھے رہاواں، ݙو مالٹے رہاوݨے ہن۔ تے اس توں علاوہ ہک چاہے اے ݙوجھا بغیر بیج آلا جیڑھا ہوندے، نیبو ہوندے، او رہاوݨے۔ تے اس توں علاوہ باقی مطلب چھوٹے موٹے چیز ہن جیڑھیاں میں رہاوݨے ہن۔ او حالی نرسری تے ویساں، بازاروں ونڄ کے او گھن آساں۔ اے ڈبہ ہی نال چاہیے تے اساں ٻئی جگہ اگر رہیسوں تاں ایندے نال پاݨی بھر کے انہاں کوں سٹیسوں۔ چلو بھئی، چا کے ایکوں سائیڈ تے ایݙے رکھ ݙے۔ اے تاں تھی ڳئے کمپلیٹ، پٹیج ڳئے ماشاءاللہ۔ ہݨ واری اے ایندی، اے پٹیج ڳئے، ایکوں ولدا کھݙے کوں بھر ݙیسوں بعد اچ۔ اے جیڑھا ہے نا، اے والا جیڑھا ݙوجھا نیبو کھڑے، ایکوں میں اپݨے ہتھ نال تھݙینا۔ ٹھیک ہے۔ اے جی، ایندی واری ہݨ میݙی، ایکوں میں آپ تھݙینا اپݨے ہتھاں نال۔ پہلے ایندی صفائی کر گھنسوں جگہ دی نا۔ اصل وچ اتھوں تھݙݨ دا مقصد اے ہے، میں اتھاں ہوندا کائنی تے ٹریکٹر جیڑھے ہل مارݨ آندن نا، او احتیاط نہیں کریندے۔ میں ہوواں تاں وت نال کھڑ کے، میں ہوندا کائنی، اس کولوں ہیں پاروں میکوں آپ کوں ایندی کیئر کرݨی پوسی۔ لاسٹ ٹائم پاݨی لایا ہاسے نا، ایندی وجہ کولوں زمین ہے یکی سنی۔ میݙے ابو ہوݨی امباں دا باغ لائی رکھدن، میں اے چیزاں راہی رکھدا۔ باقی الحمدللہ گلاب دے ٻوٹے تھی کھڑے اتھاں پورے باغ وچ نا، نرسری جیڑھی لائی کھڑے سے۔ بڑا جی استاد جی محنت والا کم ہے۔ ایکسرسائز چنڳی تھی ویندی، موسم ہے ٹھنڈا، گرمی ہووے تاں طبیعت بݨ ویندی۔ لاسٹ ٹائم میں رہایا گرمیاں چ ہی نا، تے طبیعت بݨ ڳئی ہے میری۔ الحمدللہ جی، تقریباً اے پٹیج ڳئے۔ ایکوں ہݨ زور لا کے ٻاہر کڈھیسوں۔ ماشاءاللہ۔ اے آ ڳئے ٻاہر۔ ہݨ ایندی مٹی یکی وچ سٹ کے ایکوں بند کر ݙیوݨا۔ ݙو تے ڳئے نا الحمدللہ پٹیج۔ تے لاسٹ امرود رہ ڳئے، او کوئی پٹݨے۔ تے انہاں وچ جیڑھا پٹے سے، انہاں دی جیڑھا نا او کیتی سے۔ باقی اے امرود رہ ڳئے، اے کوئی تھݙ کے اوں جگہ تے جاں جتھاں رہیسوں اوندا ہی کھݙا مارݨے۔ پہلے اوں کھݙے کوں اساں پورݨے، جیندے چوں اساں کڈھیے۔ ٹھیک ہے۔ باقی سب چھوڑو، خوبصورتی چیک کرو تساں بس۔ ماشاءاللہ۔ انہاں دیہاڑاں چ خوبصورتی جیڑھی نا عروج تے ہوندی ہے۔ ماشاءاللہ۔ اچھا، اے سوچیندا کھڑاں، اے او جگہ ہے نا، اتھاں کوئی ہک جگہ بݨا کے، ہک ٻوٹی اتھاں لا ݙینا، بھئی اتھاں، ہک اتھاں اڳوں چنڈ تے۔ تاں ایں ہوسی کہ سائیڈ تے ہوسی، ٹریکٹر والے کوں کوئی ٹینشن نہ تھیسی، تے نہ اتھاں چلݨ والے کوں۔ لیکن اتھوں میکوں ٹینشن اے ہے کہ اتھوں لنگھدن نا، رستے دی جگہ ہے نا، رستے دی جگہ کوئی لنگھدے جیویں، لنگھدے جے کہ اپݨے ہن سوتر وغیرہ بوݨی کہ آپ نا، تے کوئی اتے مطلب چڑھ کے کوئی من شن نہ سٹے۔ لیکن فی الحال تاں ارادہ ہیں جگہ تے رہاوݨ دا ہے، مزید ہی سوچیساں بھئی کتھاں رہاواں، فی الحال اتھاں ہی ارادہ بݨیا کھڑے۔ ماشاءاللہ۔ سانول بھائی بڑا شٹرنگ دا مستری ہے جوان، شٹرنگ دا ہی مستری ہے تے اے سئیں اساری وی کریندے تے نال دے نال کیا آہدن اوکوں ٹائل دا ہی مستری ہے وے استاد جی، ترے چار گن ہن ایندے اچ۔ ایویں تاں نہیں کوئی ماکھا سݙیندے اساں، ماکھا۔ جیویں کہ میں تہاکوں ݙسیندا پیام کہ اوں جگہ توں پٹ کے نا، اے کسی دے نال جیڑھا ٻنا پئے تھیا سارا، اے اتھاں رہیندے پئے ہیں۔ پہلا ٻوٹا تے اتھاں رہیندے، اتھاں سوچیندا کھڑاں ایں جگہ تے، سانول اتھاں انار رہوں یا نیبو؟ اتھاں نیبو، نیبو۔ نیبو۔ پکی ڳالھ ہے، انار کیڑھی جگہ تے رہوں؟ انار اڳوں رہے۔ او اڳوں ڈھیر چھاں ہے نا، زیادہ چھاں۔ ہاں، انار دی جگہ تے اتھ بڑے نے۔ اے نیبو اتھاں۔ نیبو دی جگہ اے ایں جگہ تے ٹھیک ہے، تھوڑا سائیڈ تے وی ہے، تسلی نال تھیسی۔ تے باقی چیزاں ݙیہدے ہیں، انہاں دی ایڈجسٹمنٹ کرینے ہیں۔ باقی ہن دے نال نال گلاب دے ٻوٹے رادھیاں کھڑن۔ اتھاں رہے ہاسے نا، ٻنے شنے تے، اوندے تے او نہیں ہوندا، نرسری جیڑھی اتھ ساری تھئی کھڑی ہے، اوندے تے یکے رادھے کھڑن گلاب دیاں ٻوٹیاں۔ اوں حساب نال اتھاں ہی لا کھڑا ہے اسے۔ اے ݙیہدے پئے وے۔ اے گلاب دی ٻوٹی ہے استاد جی۔ اے گلاب دی ٻوٹی ہے، اے وی پروں وی تے اوندے نال بالکل کر کے سانول ماکھو کھݙا کھٹیندا پئے۔ اتھاں نیبو دی ٻوٹی اساں رہا ݙیوݨی ہے۔ بس دعا کری جو لڳ ونڄے، کیونکہ جیویں اتھاں لڳ ڳئی ہے نا، دعا کریسو اتھاں ہی لڳ ونڄے۔ زمین ہی سنی ہے تے نال جیڑھا پنی بݨی ودی ہے، او وی سنی ہوسی، ضرورت کائنا پوسی۔ تے اوویں ڈبہ اساں چا کے احتیاطاً آئے ہیں کہ متاں پاݨی شاݨی لاوݨا پووے۔ اوویں ضرورت کائنی پاݨی لاوݨ دی، کیونکہ آلریڈی زمین بالکل سنی ہے۔ او وی بالکل جیڑھی ایندے نال پنی ہے، بالکل سنی ہے، تو مطلب ضرورت کائنا پوسی ساکوں ایندی۔ تے ہیں پاروں پاݨی نشتا، پاݨی نہیں سے لیندے۔ کھݙا وغیرہ مریج ڳئے تے نیبو دی ٻوٹی میں چا آیاں اتھائیں۔ ہݨ ایندی گھڑائی کر کے نا، بالکل ایں سوراخ دے لیول the کریسوں۔ تلوں بالکل مٹی اساں نرم رکھی، بالکل نرم رکھی تلوں، بھئی کوئی ایکوں پریشانی نہ تھیوے۔ اے ہݨ گھڑیندی پئی ہے، گھڑ کے نا بالکل ول ایکوں اتھاں رکھ ݙیسوں۔ وت مٹی جیڑھی اسی بالکل نرم نرم کر کے سائیڈ توں اتھاں لاوݨی ہے۔ بس ایکوں ہݨ الحمدللہ، بسم اللہ۔ اے سائیں بالکل اوکے ہے، اوکے دی رپورٹ ہے۔ تھوڑا جیہاں اوں اساں ول تلوں، میں تے آہداں اتے کر ݙیواں، پاݨی لاوݨ دی جگہ ہووے ہا۔ جگہ بݨا گھندے ہیں اتھائیں۔ چلو، پہلا تے ڳیا رہیج، ہݨ پہلے اچ میں تے آہداں میݙی ہاتھی ونڄݨے چاہیدن۔ الحمدللہ جی، ݙوجھی جگہ پہلا نیبو رہیج کے، ہݨ واری ہے انار دی۔ انار دی جگہ دیسر دا فاصلہ کر کے اتھاں رکھی سے۔ اے والا نکا ݙیہدے پئے وے۔ ایں نکے کولو اے اتھاں، ایں جگہ تے۔ اے ہے وے انار دی جگہ، ٹھیک ہے۔ تے جیڑھا امرود ہے، امرود ہݨ او اتھاں چنڈ اچ، اے جیڑھا ٻوٹا کھڑے نا، ایں کولو تھوڑا جیہاں اڳاں کر کے، ہیں جگہ تے کر کے رہیسوں، بس۔ باقی اے جگہ ایندی ٹھیک ہے اتھائیں۔ میں جب تک وینا، او ٻوٹے چا آناں ایݙائیں، ݙوہائیں۔ ٻوٹے سائیں ݙوہائیں چا آیاں پروں۔ اے انار دی جگہ تقریباً ریڈی تھی ڳئی ہے۔ انار اتھاں سٹیسوں، سیٹنگ کریسوں۔ تے جیڑھا میں امرود کیتے او جگہ آہدا کھڑا ہم نا، اتھاں ہݨ امرود رہاوݨ دا ارادہ کینسل تھی ڳیا۔ پتہ کیوں؟ بالکل ہوں جگہ توں نا، ایں زمین اچ ٹریکٹر لنگھا کے نا وینے انہیں، مطلب ہل شل مارݨ کیتے۔ اگر ایݙے ٹریکٹر لنگھاوݨ اگر پئے تے امرود کوں ٹریکٹر والے مندی ویسن۔ ہیں پاروں میکوں پہلے خیال آ ڳئے، شکر ہے میں سوچ گھدے۔ ہݨ اتھاں نہیں میں رہیندا، سوچیندا ہاں، او اینڈ والی جیڑھی کھمبے والی ساݙی زمین ہے نا، اتھاں رہے نا، یا وت جیڑھی بور دے پروں جیڑھی ذخیرے والی جگہ پئی ہے، اتھاں رہا ݙینا۔ اتھاں تاں بڑی یکی چھاں، اتھاں ایݙے کتھے نہیں رہ سڳدے۔ ایݙے وی یکی ایویں چھاں ہے، ٻوٹے اتھاں کلیئر ہن۔ باقی ہݨ اے رہیندے پئے۔ الحمدللہ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اے کم شم وغیرہ کر کے وت جمعہ ہی پڑھنے۔ اڄ میݙا ارادہ ہے کہ میں بازار ونڄݨے، ٻوٹیاں ݙوجھے ہن، نک نک گھن سڳاں۔ پہلے اے کم کرنے، وت نہا دھو کے جمعہ پڑھنے۔ جمعہ پڑھݨ کولوں بعد وت سوچیسوں کہ کیا کیا کرنے۔ سمجھ آئی نا؟ ہݨ ایندی واری آ ڳئی ہے رہاوݨ دی۔ چل سانول بھرا، بسم اللہ کر، بسم اللہ پڑھ۔ ماشاءاللہ۔ اے سائیں رہیندا پئے وے۔ اساں اپݨے ہتھ لا چھوڑو۔ اے رہندے پئے انار۔ اے اتھاں رادھے نہ کھڑے ہاسے انار۔ انار ٻوٹے او ول پٹ کے ابو آکھے سائیڈ تے رہو، سائیڈ تے رہندے پئے۔ او اتھوں ول تنگ تھیندے کھڑے ہن۔ مکھی پے ویسی، مکھی۔ امباں تے انار مکھی پے ویسی ہے۔ ݙیہدے ہیں ول چاچو، ہݨ تاں رہا تے کھڑے ہیں۔ اے سائیں میرے چاچو جی ہونی ہن۔ چاچو جی ہونی آہدے ہن کہ جے آئے ہݨ سائیڈ تے ور رہے نے۔ اے چاچو ہونی آہدے پئے ہن کہ اے امب ہن نا، امباں کوں جیڑھے لڳدی نا مکھی، ول مکھی والی انہاں کوں کھا ویندی ہے پکڑ کے نا، کہ مشکل تھیسی۔ چلو کوئی نہیں، ہݨ تاں رہا ݙتے۔ کیویں سانول؟ چاچا جو آکھی ویندے، لیکن کوئی نہیں۔ رہا ݙتے سے۔ ہݨ تاں رہیج ڳئے نا۔ ہݨ جو ہو ڳیا، ہو ڳیا۔ بس ہو ڳیا۔ ہاں، ہݨ تاں رہیج ڳئے۔ ہݨ تیری واری، تیکوں ݙے چا ڄلدے میرا پتر۔ میرے دماغ اچ ٻئی ڳالھ آندی پئی سانول۔ اگر اے والے کوں روڈ دے نال جیڑھی زمین پئی ہے، اتھاں اگر رہا ݙیوں، کیویں؟ ݙیکھ گھنو، جیڑھی جگہ مناسب لڳے، اتھاں ہی رہا ݙیو۔ ہاں، او جگہ اوہی ٹھیک ہے سانول۔ او ٹھیک ہے، تاں اتھاں ہی رہا ݙیو۔ میرے نظر ہے، کیونکہ او ٻوٹے اتھاں ہی رہاوݨے ہن۔ تے اے کوئی میں تاں چائی ڄلدے آں اتھاں ہی۔ کیویں؟ اتھاں ہی رہا ݙیو۔ ڄلو وت، بس۔ کھمبے والے پاسے ݙیکھ گھنو جگہ۔ ہاں، پہلے بلکہ کھمبے والے پاسے جگہ ݙیکھ گھننا ہے۔ استاد جی، پہلے ارادہ میرا بڑے تے روڈ دے نال جیڑھی زمین پئی اتھاں رہا ݙینا، لیکن وت سانول آہدا پئے اتھاں جگہ ݙیکھ گھندا، اگر اتھاں جگہ بݨدی اتھاں رہا ݙیسوں۔ تے روڈ دے نال جیڑھی جگہ پئی اتھاں ول ٻئے جیڑھے نرسری توں اڄ یا کل ٻوٹے گھنݨ ویساں، ول اتھوں گھن آساں، ول اتھاں رہا ݙیساں۔ سمارٹ۔ چل سانول اٹھی۔ چاچو ہونی او اتھ ڳئے ودن۔ ݙیہدے پئے۔ اے وݙا کھمبا لڳا کھڑے۔ تاراں ہن نا فل اتھاں۔ ݙیہدے پئے وے۔ اے اتنا وݙا کھمبا ہے۔ وݙے تاراں جیڑھے کراچی کوں سپلائی کریندے پئے۔ اتھاں کتھے ہݨ جگہ ݙیہدے ہیں ایندی کہ کیڑھی راہوݨی ہے۔ الحمدللہ جی، جگہ ساکوں کھمبے والی زمین اچ ڳئی مل۔ کھمبے تے بالکل، پہلے تے میں سوچے کھمبے تے سینٹر رہے نا، وت او میں جیڑھی ڳالھ کیتی نا ݙر والی، جیڑھا ہل مارݨ کیتے ٹریکٹر والا آندے نا، اوکوں نشہ، اوکوں پتہ کائنی ہوندا نا، چرس دا دھواں لیندے چل بھئی، انہاں کوں پتہ کائنی ہوندا، چھکی رکھدن۔ تے ٹریکٹر تے جیڑھا نا او سپیکر وغیرہ لئی ودن، انہاں کوں پتہ کائنی ہوندا کیا کرنا ہے، آوازاں بھلے ݙتی رکھو، مانڈ چھوڑن۔ میں اتھاں ول تاں ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، بندہ نال کھڑ کے اوکوں ݙسا ݙیندے یار ایندی سیٹنگ کر گھنی نے۔ کہیں کہیں ویلے ابو ہوݨی ٹریکٹر والے کوں فون کر ݙیندن کہ ونڄ کے فلانی زمین اچ ہل مارنے۔ او آندن ہل مار کے چلے، انہاں کوں پتہ کائنی۔ لاسٹ ٹائم میرا ہک امرود نا ایویں انہاں رگڑ چھوڑے، جیڑھا وݙا وݙا کھڑے نا، اوکوں ایویں رگڑے سی، لیکن بعد اچ ابو ہوݨی اوکوں کھڑا سدھا کر کے سیٹنگ کیتی، انہاں کوں پتہ نہیں میں رہا کے ڳیاں ول غصہ کریساں۔ تے ایں پیری ول ابو آکھے بندہ ہوندا کائنی تے ٹریکٹر والے کوں زیادہ تنگی تھیندی ہے۔ اے تے ہݨ جیندی جگہ بڑی ہے ایں جگہ تے۔ ݙیہدے پئے وے۔ دھپ وی الحمدللہ تے صحیح آسی، باقی کھمبا اے ݙیہدے پئے وے۔ اے بالکل زمین دے وچ کھمبا سارا لڳیا کھڑے۔ اے ہیں جگہ تے جیڑھا نا ساݙا رہیندا پئے۔ اوکے ماحول ہے۔ ماشاءاللہ۔ ہر جگہ استاد جی ہریالی ہی ہریالی، مطلب یکا الحمدللہ اوویں باغ ساݙا امباں دا باغ ہے۔ تے میکوں انہاں چھوٹے چھوٹے چیزاں دا شوق ہے، مطلب اے وی نال نال وچ ہوون، میں تے آہداں۔ لیکن ابو ہوݨی آہدے نہیں، اے چیزاں نہیں رہو۔ چاچو کوں اے چیز اوویں پسند کائنی، چاچو اتھے ہݨ آہدا پئے بھئی اتھاں رہیندے پئے وے تے مکھی لڳسی تے انہاں دے پھل کوئی مکھی کھا ویسی۔ لیکن ہمارا جو دل کرے گا ہم وہ کریں گے۔ ساݙا جیڑھی شے دا دل لڳسی او کریسوں انشاءاللہ۔ اوویں ویسے میرے ٻہوں سارے جیڑھے دوست ہن، سبسکرائبرز ہن، انہاں میکوں ایہا ڳالھ کیتی ہے کہ یار جیڑھا نا سرائیکی اچ، تہاݙی سرائیکی زبان ہے، سرائیکی ولاگز وغیرہ بݨایا کر۔ تے ایں پاروں اڄ سرائیکی ولاگ بݨیندا پیا۔ تے میکوں لازمی تساں ݙسیسو کہ تہاکوں سرائیکی اچ میرے ولاگز اچھے لڳدن یا دوبارہ اردو اچ ہی۔ سرائیکی میں زبان اپݨی زبان ہے، لیکن کوئی کوئی ایہو جیہے جیڑھے ہن جنہاں کوں سرائیکی ساݙی سمجھ نہیں آندی، جیویں اردو جیڑھے ٻولیندن انہاں کوں بالکل سمجھ نہیں آندی کہیں کہیں کوں، لیکن موسٹلی انہاں کوں سمجھ آ ویندی۔ تے تساں سجیسٹ کرنے کہ سرائیکی اچ ولاگ بݨایا کراں یا وت اردو اچ؟ لازمی تساں ݙسݨے اے ڳالھ میکوں۔ سانول، توں کیا مشورہ ݙیسیں، سرائیکی ولاگ بݨاواں یا او اردو اچ؟ سرائیکی تاں بہتر ہے۔ ہاں۔ سرائیکی زبان ہے۔ جی ہاں، سرائیکی ساݙی اپݨی مادری زبان ہے نا۔ تے توں کیا آہدے، میں سرائیکی اڄ کولوں بݨاؤں؟ سرائیکی۔ میرا اپݨا ایہو ارادہ ہے کہ سرائیکی ٹھیک ہے، اپݨی زبان ہے سرائیکی۔ تے بندہ ذرا خوش ہی تھیندے۔ بالکل۔ تے ایں پاروں ماکھن جی نے بھی میکوں آکھ ݙتے کہ سرائیکی اچ ولاگ بݨاویں۔ الحمدللہ جی، سانول ماکھوں نے لاسٹ جیڑھا امرود ہئی او ہی لہا ݙتے۔ ہݨ ہک لو بعد اساں سفر کریسوں، جیڑھے سوانجݨے دے لڑے نہ چائی ودے ہاسے، او جیڑھی روڈ دے نال زمین وی ہے، اتھاں ونڄ کے رہیسوں انشاءاللہ۔ سانول بھائی، ڈن ہے؟ اوکے۔ بس ول اٹھو، سفر کچھوں، کیونکہ ول جمعے دی تیاری وی کرنی ہے اساں۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں اوں والی زمین اچ۔ ہاتھ شاتھ دھونے، ہاتھ ذرا مٹی شٹی والے تھی ڳئن، موبائل دی بری حالت تھی ڳئی، مٹی والے ہتھ نال پکڑ پکڑے ہے نا۔ ہݨ ڄلداں اوں جگہ تے ڄل کے اساں انہاں کوں رہینے ہیں انشاءاللہ۔ کیا؟ اٹھ دی ہو ڳئے نا، 6000 پورا بچا۔ عمران ہے۔ ہتھ لا ہتھ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں سانول۔ ایسی زمیناں کوں پاݨی لڳا کھڑے، ماشاءاللہ۔ الحمدللہ جی، اے روڈ دے نال جیڑھی زمین ہے، اتھاں پہنچ ڳئے ہیں۔ اتھاں ہݨ رہیسوں سوانجݨے، جگہ ہݨ ݙیہدے کھڑے، جگہ اتھیں کتھیں میں تے آہدا لینا کھڑے، لینے ہیں۔ سانول، توں کیا آہدے، کتھاں لاؤں؟ جگہ ہے ٹھیک ہے۔ اتھاں ہی؟ بالکل ٹھیک ہے۔ ہک اتھاں ٻوٹا لینے ہیں، ٻیا میں تے آہداں اتھاں کتھیں لا ݙینے ہیں۔ ٹھیک ہے، اتھاں ہی لا ݙینا۔ بلکہ اتھاں ہی ٹھیک ہے نا یار، ݙو۔ پتہ ہے کیوں؟ اے ذرا جگہ تھوڑی جئی نرم نا، تے نکا ہی بالکل نزدیک ہے، تھوڑا جیہا کم سیٹ تھی ویسی۔ ݙو ہݨ اتھے ہی لیندے پئے ہیں استاد جی، سو آئے نے۔ الحمدللہ پہلے ہی میݙے ݙو لڳے کھڑے نے، ہک اے لڳے کھڑے، او ٻیا او لڳے کھڑے سامݨے والا۔ اے گھاہ ہی الحمدللہ تیار ہے، ہک دفعہ کپیج ڳئے۔ باقی اے کماند نہیں، اے گھاہ ہے وے ݙوجھا۔ سانول پہلے کنفیوز تھی کہ پتہ کہ اے کیڑھی شے دا ہے، کماند ہے کہ میں کہیا گھاہ ہے لالو۔ ہݨ لالا کھݙے مریسوں، کھݙے مارݨ کولوں بعد انہاں کوں پور کے ول سدھا گھر۔ او پروں سامݨے روڈ ہے، بالکل نال ایں گھر دے پچھوں۔ اے کزن دا گھر ہے۔ الحمدللہ جی، کھݙا تھی ڳئے مریج۔ تے ہݨ ایندی واری ہے ایکوں پورݨ دی۔ ایکوں چھل چا، ایکوں تلوں نا۔ ہاں۔ ایندا چمڑا تھوڑا جیہا لہا چا نا، جے تلک او کرنے۔ اے سوہݨا ݙیہدے پئے وے، اے لڑا نکا جیہا ݙائی ہو رہندے پئے لالا۔ اے کھݙا مریج ڳئے کافی سارا۔ ݙیہدے پئے وے۔ ہݨ ایندا چھلݨ دا مقصد اے ہے کہ اتھوں پاڑاں شاڑاں ایندیاں نکلسن۔ ایندا رزلٹ ول تہاکوں ݙکھیساں میں انشاءاللہ، اگر اتھاں رویا رہا نا، ونڄݨا تاں ہم واپسی۔ جلے واپسی ولساں، اے انشاءاللہ اتھاں ہی تھیسی۔ الحمدللہ جی، سیٹنگ تھی ڳئی۔ میں ایکوں پکڑے نا سانول ایندی مٹی سٹ کوں۔ سانول بھرا، ماکھن بھرا لڳا پئے، مٹی پیندا پئے۔ بابا، ایں کھݙے بڑا ذلیل کیتے، نکے نکے ایندے پاڑاں نکل آئن۔ اتھاں کیونکہ وݙیاں وݙیاں ٹاہلیاں ہن نا، ٹاہلیاں اساں کپوائیاں ہن، وت تلوں تیکوں پتہ ہے پاڑاں ہوئین، پاڑاں ساکوں ݙاڈھا ذلیل کیتے۔ باقی او اے والا ہی رہنے۔ سانول پچھلی سائیڈ توں وی گو کر۔ فائنلی جی الحمدللہ سوہݨا ڳئے رہیج۔ ہݨ 12 کلو پلس ٹائم تھی ڳئے، ہݨ گھر وینے، جمعے دی تیاری کرنے سانول۔ فائنلی جی ساݙا کم تھی ڳئے کمپلیٹ، کیویں؟ بالکل۔ تے ہݨ جمعے the time تھی ڳئے۔ جی ہاں۔ جمعہ پڑھ کے انشاءاللہ جمعے توں بعد ول بازار دا چکر لیسوں۔ بازار۔ ول ہک ویڈیو بݨیسوں، اوندے بعد بازار دا چکر لیسوں۔ ول کجھ اپݨے مصروفیات ہن۔ پر او چاچے دا گھاہ ہی کپے پئی۔ تے امید کرینا جی تہاکوں اڄ دی ویڈیو ساݙی پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اڄ دی پسند آئی ہووے تے ساݙی ویڈیو کوں لائک کر ݙیوے، کمنٹ کر کے ضرور ݙسائے کہ میں اڄ کولوں بعد ولاگ جیڑھے نا ساݙے اردو وچ بݨاواں یا اپݨی مادری لینگویج جیڑھی سرائیکی ہے ہیندے وچ بݨاواں، میکوں لازمی تساں ݙسݨے۔ تے ویڈیو کوں لازمی لائک کرݨے، اگر میرے چینل سبسکرائب نہیں کیتا تے میرے چینل کوں لازمی سبسکرائب کر ݙتی ݙیوے۔ ٹھیک ہے سانول، ٻیا تساں کجھ آکھݨا چاہسو؟ بس۔ چینل کوں سبسکرائب۔ چینل کوں سبسکرائب کر ݙیوے، مہربانی۔ سانول ساݙے ماکھے دی ڳالھ تساں من گھنو، چینل کوں سبسکرائب کرو۔ تے اڄ دی ݙیہاڑ ساکوں ݙیو اجازت، انشاءاللہ تہاکوں نویں ویڈیو دے نال ول ملسوں۔ اللہ حافظ۔